Guhdarên hêvî dem baş û silav û rêz ji we re di vê xelekê de ji koşeya Tiknoşiyan. Guhdarên hêja mijara xeleka me ya îro li ser mobaylê Nokia ye dema bi kar were lê rihniya şaşa wê nebê û şaşa wê tim tarî bê. Guhdarên me sedema vê kêşeyê û rêya çareseriya wê wê niha birêz Ekrem yê ku di warê siyanê de kar dike wê ji me re bidê xuyakirin. Destpêkê em bi xêr hatina te dikin di koşeya teknolojiyan de. Serçava ero sera. Em bi xêr hatina we dikin. Xweş guhdarên me re bidî naskirin. Ez Ekrem im ji bajarê Dêrikê. Karê mobayla ev şoxlê sê sala çar sala min kiriye. Min mehed elektron xwendiye li Şamê 2008 de xilas kiriye. Birêz Ekrem pirsekî me heye ew jî mobayl dema bi kar werê lê îdaa wê dew nedê. Hingî sedem çi ye û rêya çareseriya wê çi ye? Belê mobayl xwe hene qit'ek tinî hene du qit'etin em jê dibêjin slide yê muteherrekin çino tin. Ev mişkila ya îdaa gele mobayla de çê dibê. Niha mobaylek nav lavê min de ye dibêjin 10220 slide reqema wî. Ev mobayl îdaa wî niha nîne. Ew xwe dikewinê ji du qit'a ew jî slide em me gotî pîşana. Ev bordek li xwarê heye û li banî توصلي ريا فلاتي توصلي سر قطعة دو يا باني فلاتا قطعة متحركة أو جد بجن وك اختصارك جي رشيد كن شماني بيكون موبايل اختي قطعة تني بيختي متحرك بي حتى بجهين فيدا دي دفي وك مفصلة كناف ذهبي كاري حركة خوش دي موبايل شوا بجا اختي قطعة ثابت بنك ام دني ده جبالي وك واصلك جي شيد بجن بجن فلاتا نقبه هردو بوردي خوار ويا باني ده اجبو خوش هاتنا چونو هاتنا وي بجا اف قطعة قال جالا شولي 4 5 كبشت كبسر تبسا يا مين يا سارة يا السماية يا بيخستنيا طفاندنيا يا اتصال يا سماعة جهتي سر. قال جارا مايك يا جودنجت دي عالمي أو سرتي. شو قطعي السر في فلاتي بن احتمال هيا عطلك كبد وادا. إشفاء عطلاجي عطلا إضاءة شاشي. هكر جهاز شنو هاتنتي ذهبي. هذا سبب هي كنت بخاطر من ستا انه حلاوي بجان بلشن حلاوي انه تشيا. طبعا تي جهاز اخوة تذاكره تي بلشي اول شيء تجربه كعطلات بوتشيا. هكر شاشه به اول شيء توري شاشه وبغيريني ثاني شيء تلميزيني. از چم زانم شكي دري انه شاشه انش دركدي. تجربتي خويا كرن. يعني كنت بيش تجربه عملتي خويا كرن هات نظريا لي فكي وكم قوتي تمادم هفقه احتمال سلفلاتي هنا هفقه قطعه سلفلاتي صوارد بن قال احتمالي هنا كاش بي احتمال هاي الشاشه بي احتمال هاي كونكتوري بي رطوبتي ان افي ان هاد بسر يا جاد زمين زارو كنت هذا خدا او جليزاوا هل بكبسر كونكتوري شاشه بيش كونكتور وكا جككيا شاشه الفلاتي صوار بسر فلاتيا وهم موبايل قطعه ده او تيسر بوردي بخطي بوردي اساسي تي امي بلشن باقش كرنا اول شيء كونكتوري بي هكر جوبي تا كونكتور لغو كده تا احتمالها هني تدا اليكي تي بلشي احتمالا شاشه تبيني تي شاشه كيف جربيني شاشه دي سر او شاشه بيكون تجربه عندي بيشانها شغاله اضاءه ابي دا دي جهاز دي خويا كرش ترى بيانات سر شاشه شاشه شغاله تدنا سر فلاتي نشغلي تا احتمالها لغو كر احتمال شاشه لغو كر تا احتمال كونكتور لغو كر تي فلاتا خو بغيريني تفلاتا خو غيران فلاتا مجربه بيكون بيشانها سر موبايلك دي تجربه عندنا شغلي بيشانها شغال بي او فلاتا معناتها احتمالا فلاتيجي تلاقو كرنها تيوري دراغو فلاتل سر بوردي اساسي يخواري قطعه خواري تصواركي تيوري اللي ميزيني او جانا عطل تيدا شيد بي ام ادراكن تبدلين هكر نجوي بي اي سي نحمي جهاز هناك اي جهاز هنا اي سي تابعي كونكتوري سر بوردن او اي سي فصل كبتي دجارنا طن شوا امواج بدرين ابن سنقولي سدمي بمسرتي ابن وحليبش ابن ابنها اشتما بحثك يشترى افسر الموبايلي دقة يتشنو هاتن سلايد جات بيجن موبايلي قطعة تني ابسكي جهان كي ويد شيء يعني يا مثلا اذا اوي قطبي يعني اذا اوي سبيد بي يعني شاشه بنين هذا كي بياناتي بي حلاوي طبعا نفس حالتي بس بشكل طريقات غيري يعني طبعا تبلشي يعني تشتغل اسهل بشتيا اصعب فالاصعب فالاصعب حتى تبقي قطعه هري مظنيه اقول مسؤوليه في مساله هاني ام اشترى بحساب جهازي 6120 كن اجل بجن عربي بجن نوكيا 620 620 اضاءه ويا شاشه قال جارات شي طبعا اف اضاءه هني بشتي مملي قران دركتا مساله نت اي سي شاشه بخده يعني دركبه امجي بجن اي سي كاج مسؤول اي سي الشحن اي سي شحن يا الجهاز ده دقة عاتي ده هنا. Em ewilî dibelişin ke helawî dîsan tê belşê şaşa xwe. Şaşa ne mazbûtî taban paqijkir pêşe hemî çitiye. Mesela em bijin te bikîn heme behsa paqijkirinê kir. Te paqij kir ne zabitî te konuktorê wê. Yani konuktorê madek heye em lê dikin min û xwe min tener istimal dikire madda mutatayira la tusebbeb وقت بيجي تماس في الموبايل يعني غير ناقل التيار الكهربائي او مادة اللي دي ناهي ليش ترى آه. نوكا آفيا أو المادة نوكا وكا بيجي لعابا شكي وليات دي أمش مثلا هنا قال جهاز رطوبات الشيل أن جو مجال مرتبة جهاز خد دينا درجة ده جهاز الشكل نبي ترك هذه جديدة مشكلة كتير شي بي دنجي قطبي أن شاشاوي شي أن كبسيوي سكنن الحميني مشاكلها هنا رطوبات الجيل بيجبتن يعني آف بيدا باران بيدا رجاء تهدي مشكلة جهاز ده شي بي أم بلشن أم بلشن شاشة خويا رئيسي يوم بالي بحثت من هاشترا جهازين 620 شاشاوي تبلشي باقش كنا كونكتور وشاشة قولي سوارد بي طبعا في قطعك كونكتوري بي أساسي يقول شاشة سوارد بي نسر فلاتيا قطعك الصاغة صار بوردي رئيسي أم جي بيجن. تباقش كرت شاشة خدينا نجا نزبطي تولي شاشة كادي بجربيني. جرب عندها. نظام الشاشة ده بيكون شغال طبعا. مثلا بيجي حميد بيكون شاشته وانت مجرد مشان سر جهازك جديد شغال. تدينا سر مشكلة مع نفسي مشكلة. تاب احتمال شاشة لغو كرت هات جار كدي كونكتوري تا كونكتوري بدلان تا كدي دينا سر نظبطي توري اي سي هنا جيت بيجن. دا اي سي برهبدو هنا اي سي شاشة ام جيت بيجن. اف اي سي هني بيانات شاشة اشترت فسرين نوكا ندنا باور نوكا چند كبر معالجة بيانات اشترت فسرين سر ويدي. تاب هر دور كرنت هنا جنو دينا نظبطي شكا خويا اي سي تلغو. طبعا اي سي بيكون مجربا شغال يعني مجربا او اي سي شغال اي سي وكاله لنا شغال. يا من خبي تر شغله من سر اي سي بوردا خبي يعني انت جهازك جمها ام تكون قطعه اي سي في بشان ها مجرب شاشه شغال اي سي شغال اما اي سي دين شغال بي. طبعا دينانا اي سي اجتي اختلاف دبي دينانا اي سي هكرت نا يعني معلومه ولا زيرك بيتي ده اي سي تا نجيبي يعني اجزاء من الملي دوري هدونا نجي اي سي او جي علمك دي مثلا قدينا اي سي ورا كرناوا والشكل دي اكرتش قواس قيد اي سي قدينا معلومه مضبوط بي لازم اي سي تجي بقري واي فصل لك بالداري ده تا اي سي قلاو كرا شكلاوي يا هري مظن كبي اي سي الشحن امجيت بيجن اي سي الشحن طبعا هم جهاز نوك هبدونا اضاءه 620 سرمره بوريه كتيا اي سي شحن دجيت بيجن اي سي كي شحن هيا كبي عطاوي كبد ويا ويدان ما قال جرى بدلان مسألة كده كتيا جوي يعني أب عطيه هني مشترى جوتن أب مسألة كونكتور وشاشة وأبي هني بس حلاج مرة هاتي مثلا إذا شاشة رشبة حلاج مجربان دي هري نافع في مسألة 620 ده اي سي شحن در كتيا يعني اب مثلا هاني ام بيجن اشبوقنا ام اي سي شحن زوزو نبدين يعني ام اسهل بدل انه كانوا اي سي شحن طبعا الشحن جديد ثاني اوج جوا تبدل جوا ساتر اوج نفس عمليه دي ظايم تشا اي سي خديني وتراكي دويم سباسياتك بريس اكرم سر تشاوار والسلام ام سباسياتك خيراتن. گهدارن هجا بیداویا خلکا میا ایروش کوشیا تکنوشیان و ام بهیوینه گولگوری دلیوه به و حتی خلکا کادن هین بمینند خوشیه ده.